الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وخلفاء الراشدين المهديين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. وإن من أهل الكتاب لمن يؤمن بالله وما أنزل إليكم وما أنزل إليهم خاشعين لله لا يشترون بآيات الله ثمنا قليلا أولئك لهم أجرهم عند ربهم إن الله سريع الحساب. يا أيها الذين آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا الله لعلكم تفلحون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شرفداریں راج، وت وتی میر و منگہیں بچ و مہروان و غمواریں دوستگاں۔ اے مبارکیں سورت کہ آل عمران ءِ نام ءَ نام گپت انت و مشہور انت، آخری دوئیں آیت انت۔ قرآن کریم ءِ دراجتریں سورتاں دومی نمبر۔ و آخر آخرا دو نکتہ، دو اہمیں کلہ و پیغام ایر اللہ ءِ کلام ءِ اے آیتانی تہا۔ اول عرض بوت کہ پہ مسلماناں اے خبر دیما ات کہ چد و دیم دنیا ءِ ڈبہ زور شما و شما وتی پیما وتی راہ و رہبند و وتی کار و رفتار و کرداراں اللہ ءِ حکمانی مطابقا دیم پہ دیم کنان بیت و دیما روان ببیت۔ اہل کتاب ایر جنگ بوتتاں۔ وتی ہما ایر جنگی سلیں عادت و کردانی سبب ءَ کہ آیاں اللہ و اللہ ءِ رسول ءِ خلاف ءَ راہ زرتت و گامش چست کتت۔ بلے چہ اہل کتاباں اے پیمیں مردم ہم ہست ات کہ آیاں اول شرط ءَ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا ایمان و باور کرت و اللہ ءِ راہ ءَ شت۔ و چونایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینتت کہ لہتے مردم انچیں ہستنت کہ آیانا اللہ آیانی عملانی دو سری اجر و مزد دنت کہ چہ آیاں یکے ہما مردم انت کہ گوستگیں کتاباں یک کتابے منوگریں، آئی سرا ہم ایمان و یقین و باوری بوتہ و پدا قرآن سرا یقین و باوری کرتہ و منی سرا ایمان آورتہ۔ اے مردم را دو سری و دو برابری اجر رسی قیامت روچ۔ نوں چہ اہل کتاب ہست اے پیمیں مردم کہ یؤمن باللہ، اللہ رب العزت ءِ بابت ءَ آیانی یقین و باور ہمائیں کہ باید بہ بی، یعنی توحید عقیدہ، یعنی اللہ ءِ وحدانیت ءِ باور۔ وما انزل الیکم، و آیانی یقین و باور انت ہما نظام و شریعتے کہ شمئے گورا ایر آرگ بوت۔ وما انزل الیہم، و ہما کتاب و حکمانی کہ چہ شما و پیسر آیانی جند ءِ سرا نازل بوتگ۔ خاشعین للہ، آ ہمیشہ اللہ ءِ بابت ءَ ترس و عاجزی پیش دار۔ اللہ ترس و خوف آیانی سرا زورے و وترا عاجز کنوک انت اللہ دربارا۔ لا يشترون بآيات الله ثمنا قليلا۔ آ اللہ آیت و حکماں پہ یک سبککین و معمولی نیادیا بہا نہ کن۔ ادا چونکہ اہل کتاب تہا اے ہیل و عادت ہست اتنت۔ چی و چی؟ اللہ بابتا عقیدہ شرک یک، و آ شریعتے کہ آیانی گورا آہتت، آ شریعتش پرشت و پروش کرتت و مٹ و سٹش کرتت۔ اے دو۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا ایمانش نیاورتت۔ ایمان نیارگے بدلا اللہ حکم و قانونش پروشتتنت و آیانی تہا چہ وتا مٹ و بدلیش کرتت و زرش گپتت پہ مئے وتی اے کارا۔ فرمان کہ چشیں ہم ہست کہ آ اے کارا نہ کنن۔ گڑا آ مردم کہ آ اے کارا نہ کنن، اولئک لهم اجرهم عند ربهم۔ اے ہما مردمان کہ گڑا اشانی مز جریدہ و تیار انت و ایر انت آیانی رب دربار۔ اشانا اللہ بے مز نہ کن پہ اے کار برکت۔ ان اللہ سریع الحساب۔ اللہ ذات زوت حساب گروک۔ کسی دل تا اے خبر مئیت کہ باریں چنکدر انسانا، اے درہینانا اللہ حساب گی، درہیں امتانا اللہ حساب گی، درہیں پیغمبرانی موجودگی اللہ حساب گی، چنکہ وقت رو۔ چو نہ۔ ان اللہ سریع الحساب۔ ہر کسی حساب کتاب پیسر بوتگا۔ ہر یکے را ای نامہ اعمال دستا دیگ با، او وت کفی بنفسک الیوم علیک حسیبا۔ وتی حساب کتاب سرا ہر کم وت بس۔ بلے خیر، اللہ جاہ حساب ہم کی۔ ایا۔ و آخر مسلمانانا پدا اللہ رب العزت ہما کاران فرمائیت کہ نوں چد و دیم آیانی کنگی کار۔ یا ایھا الذین آمنوا، انوں شمئے باری ہے۔ نوں نہ یہودی پشت کپت، نہ نصرانی پشت کپت، نہ دگہ امتی پشت کپت۔ شما بوتت نوں جہان بورتاچ، شما بوتت جہان کہدا و کماش۔ شمارا اے عادت و صفت وتی تہا پیدا کنگی۔ یا ایھا الذین آمنوا اصبروا، سگ و اوپار راہ۔ او ہما کسان کہ شما ایمان آورتا، سگ و اوپار راہ برو، برداشت بکن۔ اللہ رب العزت دین تہا وتی سرا سگ و اوپار بیارت، اللہ حکمانی سرا عمل کنگ، چہ اللہ نافرمانیاں دور بوگا و اے بابتا وتا سکیانی تہا دور بدے۔ اے یک۔ وصابروا، یکے و صبر ہما کہ پہ اندازے و دومی وتا ہما اندازہ ہیلوار بکنے کہ ہچ گرانیں کارے پہ شما گران مبی۔ چو سیدنا بلال رضی اللہ عنہ پہ روایتانی تہا ہستے کہ کفارانی سکی و ترندی و عذاب تہا یک بلالی ات کہ آئی زبان انگو انگر نہ شترت۔ آدگہ بری بری ہنچیں مرحلہ کہت کہ آدگہ بزگ و بے وسیں مردماں بری بری ہنچیں ہبر کرت کہ کافرانی سر وتی سختی کمتر بوت۔ صرف خبر۔ نہ۔ بلے بلال ہما خبر۔ احد، احد، احد۔ و بلالی ہبر ہمیشہ، آئی عقیدہ و خیال ہمیشہ۔ یک ساہے بلال را خدا داتا۔ پہ اللہ ذات پہ ندری و قربانی ای ساہ چی؟ یعنی وتا ہچی نہ لیکت ذات۔ یعنی ثابت قدم ببیت جنگانی تہا گوں کافر، دعوت تہا، عمل تہا، وتی اتحاد و یکجہتی تہا، ورابطوا، و وتی سیم سرا مہر بدارے۔ وتی سیم سرا مہر بدارے۔ دو سیم سرا شمے۔ یکی شمے زمین و یکی شمے دین۔ زمین سیمسر ہمایاں کہ زانگ بیت تو اے ملک ء ہمساہگے، گنام ملکا ہمساہگے، گنام ملکا ہمساہگے۔ لیکن تئی دین سیمسر نماز۔ پمشا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ اللہ راہ وتا تیار کنگ و وتی الاک بندگ و ساٹگ و پزور کنگ ہمیش کہ مسجداں آباد کنگ بوتی۔ مردم کم کہ فکر کن ذہن تہا کیت کہ وقتی کہ ہجوم مسجد پترنت و درکایاں، یک امامی پشتا گوں یکیں لفظا برے رکوع حالت آیاں، برے سجدہ حالت آیاں، برے تحیات آیاں، برے نشتگاں، اے وت بلاہیں جہادے۔ ورابط۔ وترا تیار کن۔ وتی بندوبست بکن۔ اور رباط ہمیش ہیں کہ وتی جنگی، وتی دعوتی، وتی دفاعی وسائلاں پچنے تو نزارے۔ آ روچی ہسپ ومن رباط الخیل اللہ پاک اضافہ فرمائے۔ ہسپ انگہ ہستے وتی جاہ، بلے اے دگہ تیاری، سلاحی، تپنگی، تعلیمی، تربیتی، معیشتی، سیاسی استحکامی، اے تمام کاینت زدہ۔ تو مہر بدارے۔ اسلام نام، اسلام عدل و انصاف دین۔ اسلام تہ اے نہیں کہ تی راج و قومانی تہا بری یک قسم تقسیم پیدا ببی، بری یک چیز مافیا ببی تو ملک و قوم سرا مصیبت ببی۔ اسلام تہ اے چیز نہیں۔ واتقوا اللہ، چہ خدا بترسے، چہ خدا بترسے، چہ اے خبرہ کہ اللہ آورتگیں شریعت و نظام و قانون تہا مٹ و سٹ بیارے، یہود و نصرانی پیما ببے۔ و ہما آفت و مصیبت کہ آیانی سرا کپتگاں، ہما شمئے سرا مکپاں۔ اے مبارکیں سورہ اول چہ ہمد شروع بوت کہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام ذکر خیر کہ اللہ بندہ و رسول ہیں، چون بھی کہ شما گوشت کہ اللہ اولاد و چک و نسب و نسبت، نہ، اللہ بندہ و اللہ رسول و قاصد، دیگہ ہچ نہ۔ و آخرت مارا ہمے حکم ہے کہ ہما راہ و رہبندی کہ رسول صلی اللہ علیہ وسلم شمارا داتا، آئی دارگ سرا ہم سگ و اوپار پکنے، آئی تالان کنگ سرا ہم پسگت شدائد و مشکلات و تکلیفاں و وتا تیار پکنت پہ ہر پیمیں حالتی دیم پہ دیم بوگا۔ و چہ ہما عملاں کہ یکے کہ باید انت ہمیشہ شما آئی تہا کوتاہی مکنے، نماز۔ کہ نماز برکتا شمارا اللہ رب العزت کافر چم و دلانی تہا مزن پیش داریت و کافر جرأت نبی، انسانیت و اسلام دشمنا جرأت نبی کہ شمئے سیمسرانی تہا بابی۔ گو ہمیں دانکاں میں شمئے مرچی دیوان وقت فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی درگوز کنات و اے دمان و دانک میں و شمئے دنیا و آخرت کارا بیایاتاں۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.